دنيا جي هر علائقي ۾ شادي وارين رسمن جا ڌار ڌار ۽ انوکا انداز آهن، جڏهن ته ڪجهه دلچسپ رسمون ماڻهن جو ڌيان حاصل ڪري وٺنديون آهن. ان حوالي سان عرب ملڪن ۾ به شادي تقريبن جون دلچسپ رسمون ورهين کان هلي رهيون آهن. مراڪش ۾ شادي جي تقريبن دوران هڪ اهڙي رسم ملهائي ويندي آهي، جنهن ۾ آني تي مهندي لڳائي وڃي ٿي. آني کي اهڙي ريت سينگاريو ويندو آهي، جيئن اسان وٽ کير پيارڻ واري رسم دوران گلاس کي سينگاريو ويندو آهي. هن رسم جو مقصد نئين زندگي جي شروعات آهي. ڪنوار ساهرن جي گهر ۾ داخل ٿيندي ئي ڀت تي شاديء جي رات اها رسم نڀائيندي آهي. هن رسم جو هڪ سبب اهو به ٻڌايو وڃي ٿو ته اها رسم ادا ڪرڻ سان بد نظر ۽ شيطاني قوتون جوڙي کان پري رهنديون آهن. لبنان ۾ ڪنوار کي هڪ اهڙي رسم ادا ڪرڻي پوندي آهي، جيڪا سڀني جو ڌيان حاصل ڪري ٿي ۽ سڀني کي ڊپ به ته اها رسم صحيح تي ماڻهن جا طعنا ٻڌڻا پوندا آهن. نئين ڪنوار جڏهن گهر جي چانئٺ تي پير رکندي آهي ته نئين گهر ۾ اچڻ کان اڳ هڪ اٽي جو پيڙو کيس در تي لڳائڻو پوندو آهي. جيڪڏهن اهو پيڙو در تي دير تائين چنبڙيل رهيو ته ان جو مطلب اهو ورتو ويندو آهي ته شادي ڊگهو وقت هلندي ۽ جيڪڏهن اهو پيڙو ڪري پيو يا ڀت تي چنبڙي نه سگهيو ڪنوار کي مهڻا ملندا آهن. سوڊان ۾ هڪ اهڙي رسم به آهي جنهن ۾ ڪنوار کي ڄاڻي واڻي ڪرڻو پوندو آهي. ان موقعي تي گهوٽ ڪنوار جي پٺيان بيٺل هوندو آهي جنهن کي ڪنوار کي سنڀالڻو پوندو آهي. هن رسم جو مقصد اهو آهي ته زندگي جي نئين شروعات ڪندڙ جوڙي خبر هجي ته اوهان ٻنهي کي هڪ ٻئي کي سنڀالڻو پوندو. عراق ۾ وري حيرت جوڳي رسم ٿيندي آهي، جنهن ۾ گهوٽ شادي ۾ اچي ته ڪنواريون عورتون گهوٽ جي جوتن تي پنهنجا نالا لکنديون آهن. ان جو مقصد اهو آهي ته جيئن مستقبل ۾ سهڻي شهزادي جا پير انهن ڪنوارين نارين ڏانهن وڌن ۽ انهن جي به شادي ٿي وڃي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.